ۋەتىنىمىز، پىدا بولسۇن جېنىمىز. قان كېچىپ ھەم جان بېرىپ، ئاخىر بولدۇق ئازاد بىز. قەلبىمىزدە بار بولغاچقا، ئېتىقاد ئىمانىمىز. ئاتىلارنىڭ جانلىرى ئۆچمەيدۇ تارىخ بېتىدىن. نەسلى قالدى جەڭگىۋار، بىز ئۇنىڭ ئەۋلادى بىز. چىقتى جان ھەم ئاقتى قان، بولدى ياۋدىن ئەل ئامان. ياشىسۇن، مىڭ ياشىسۇن، گۈزەل ئىستىقبالىمىز. ياشىسۇن، مىڭ ياشىسۇن، گۈزەل ئىستىقبالىمىز. ھۆرمەتلىك قېرىنداشلار، ئەسسالامۇ ئەلەيكۇم. ھەممىڭلارغا خوش كەلدىڭلار، خوش كەلدىڭلار دەيمىز. بۇ يەردە ئەلۋەتتە بۇنداق بىر قۇتلۇق ئۇچرىشىشىمىز ئۈچۈن ھەممىڭلارنىڭ چىقارغان قىممەتلىك قۇربانلىقى بار. ھەممىڭلار دېگەندەك، ئۆزۈڭلارنىڭكى ۋاقتىڭلارنى، ئۆزۈڭلارنىڭكى ئىقتىدارلىرىڭلارنى چىقىرىپ، بۇ يەرگە پەقەت ۋەتەن مىللەت ئۈچۈن يىغىلدۇق. بۇنداق بىر قەھرىمانلىق، بۇنداق بىر پىداكارلىق، ئەلۋەتتە، ئاسان توختىمايدۇ. بۇ ئىشنى، پائالىيەتلەرنى قىلىپ باققان قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسىگە ئايان، بۇ يەردە دېگەندەك، ئۆزىمىزنىڭكى گەرچە قەلبىدە ۋەتەن مىللىتىگە بولغان ئېتىقادى، ئىستىقبالى بولغان، خىزمەت قىلىشقا قارايدىغان ئىنسانلار جىق بولسىمۇ، لېكىن مۇشۇ ھەقىقىي پىداكارلىق كۆرسىتىپ، ۋەتەن مىللەت ئۈچۈن، ۋەتەن مىللەتنىڭكى ئەركىنلىكى ۋە ئازادلىقى ئۈچۈن كۈرەش قىلىدىغان ئىنسانلىرىمىز جىق بولمايدىكەن. بۇ يەردە ھەممىڭلارنىڭكى قىممەتلىك ۋاقتىنى سەرپ قىلىپ كەلگەنلىكى ئۈچۈن كۆپ رەھمەت. ئاللاھىم، بىزلەرنى، ئاتا-ئانىلىرىمىزنى، قېرىنداشلىرىمىزنى، ھەممىمىزنى مەغپىرەت قىلغايسەن. ئاللاھىم، ۋەتىنىمىزدە شۇ زۇلۇمنىڭ ئاستىدا تۈگەپ كېتىۋاتقان، شېھىت بولۇۋاتقان شۇ تۈرمىلەردە، قاراڭغۇ زۇلمەتلەردە، شۇ خىتاينىڭ زۇلۇمىغا ئۇچراۋاتقان قېرىنداشلىرىمىزغا ئاسانلىق بەرگەيسەن. ئاللاھىم، بىزنىڭ بۇ سۈرگۈندىكى ھاياتىمىزغا خاتىمە بەرگەيسەن. ئاللاھىم، بىزلەرگە مۇستەقىل بىر شەرقىي تۈركىستاننى قۇرۇپ، بىر قۇرۇشىمىزغا ياردەم بەرگەيسەن. ئاللاھىم، بىزنىڭ بۇ سۈرگۈندىكى ھاياتىمىزغا خاتىمە بېرىپ، بىر مۇستەقىل بىر ھاكىمىيەت قۇرۇشىمىزغا ياردەم قىلغايسەن. مۇستەقىل دۆلىتىمىزنىڭ قۇرۇشىمىزغا ياردەم قىلغايسەن. ئاللاھىم، مۇشۇ سورۇنىمىزنى بەرىكەت قىلىپ بەرگەيسەن. بۇ سورۇنىمىزنى بىزنىڭ مىللىتىمىز ئۈچۈن، دۆلىتىمىز ئۈچۈن، مۇسۇلمان قېرىنداشلار ئۈچۈن، ئىنسانىيەت ئۈچۈن بىر خەيرلىك سورۇن قىلىپ بەرگەيسەن. تونۇشۇش، دوستلىشىش پائالىيىتىمىزنى باشلايمىز. ھەممەيلەن بىر-بىرلەپ، ئەۋۋەل كالامدا نېمە بولۇڭلار، 30 سېكۇنت. ئەتە جىق ۋاقتىمىز يوق. 30 سېكۇنتنىڭ ئىچىدە مۇشۇ ئۈستەلنىڭ ئوڭدىغا چىقىپ، ئورۇندۇقنىڭ ئۈستىگە چىقىپ، ئۆزىمىزنىڭ كىم بولغانلىقى، ئۆزىمىزنىڭ نەدىن كەلگەنلىكى، ھەم ئۆزىمىز ھەققىدە قىزىقارلىق بىر نەرسىنى دېيىشىمىز كېرەككەن. مەن بۇ يەردە ماۋۇ يىغىننىڭكى باشلاش سۆزىنى مەن ئالساغانلىقىم ئۈچۈن مەن تەلەيسىز ئەمدى قىلغان مەن بىر. ئانىڭدىن باشقا مۇشۇ ئىدىيەنى تارتقان، ھەممىمىزنى قىينىماقچى بولغان بەزى ئاشۇ ئاداشلىرىمىز بار. ئاڭغىچە ئۆزۈڭلار كاللاڭ بىراز تەييار بولۇڭلار. ئاندىن كېيىن باشلايمىز. تامام، مەن باشلىدىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. مېنىڭ ئىسمىم غەيۇر. مېنىڭ يۇرتۇم يەكەندىن. بەزى دەيمەن، خۇدايىم، مەن مۇشۇنداق نېمىمۇ قىلارمەن دەيمەن. جاپالارمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. ئىسمىم ئامان نۇراللا ئازاد قەشقىرى. ئەمما كۆپ ئىنسانلارنىڭ تىلىغا كەلمەيدۇ، شۇڭا ئامان دەپ چاقىرىدۇ. مېنىڭ كىندىكىم ئاچ تۆكۈلگەن. مەن 2 ھەپتىدىن كېيىن غۇلجىغا كۆچكەن. 1 يىل ياشىغان. چاقچاق ئەمەس، راست ئىش. ۋە 1.5 يېشىم ۋاقتىدىن باشلاپ 14 ياشقىچە ئۈرۈمچىدە چوڭ بولغان. 14 ياشتىن 30 ياشقىچە ئامېرىكىدا ياشىدىم. ھازىر 30 ياشتىن 34 ياشقىچە نورۋېگىيەدىمەن. ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار، مېنىڭ ئىسمىم خالمۇرات. مەن يۇرتۇم تۇرپاندىن، فىنلاندىيەدە ياشايمەن. ئايالىمغا 1 يىل تاماكا بېرىپ ئاران ئالالىغان. چۈنكى بۇنىڭدا مۇنداق بىر مەسىلە بار-دە. ئېگىلىۋاتىدۇ. ئەسسالامۇئەلەيكۇم، ئىسمىم لىجان. ۋەتەننىڭ شەرقىي تۈركىستاننىڭ ئۈرۈمچىدىن، ھازىر شىۋېتسىيەدە ياشايمەن 2014تىن. مۇشۇ ياشلار ھەرىكىتى غەيرى بىلەن بىللە نېمە قىلغىلىق. ئېغىرلىق توغرۇلۇق مۇنداق بىر مەسىلە بار. كەچلىك بازار بارتى. مۇنداق ئېغىرلىق ئوخشايدىغانچۇ، ئۇ يەردە بىر چاغدا كېتىۋاتىمىز، كېتىۋاتقان چاغدا بىر دوستىمىز بىلەن بىللە چىقايلى دېدۇق. ئۇ چىقتى، ئۇنىڭكىدە 67 دېدى، سىز ئازراق بەدەن چېنىقتۇرۇڭ دەپ. شۇنىڭدىن كېيىن ئىككىنچى قېتىم مەن چىقتىم. چىقسام، كەچۈرۈڭ، ئۇنىڭ ئىككى ئادەم چىقىشقا بولمايدۇ دەيدۇ. ئۇيغۇرچە. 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 ئەسسالامۇئەلەيكۇم. My name is Pete, or Peter. I think I've met maybe half of you so far. I've spoken to a few people already. I've worked with the Uyghur Congress for 4.5 years already. My name is Ryan Barry. I'm from the US. I've been working as a project coordinator for the World Uyghur Congress for about a year and a half now. I just, to give some background about myself, maybe a quick anecdote is the best. When I first told my parents I got this job with the World Uyghur Congress, who I've known for a while, they looked it up on the internet, and then they asked me, very concerned, "Why are you working for terrorists? What's going on?" They didn't know. This is the community I come from. But now, all the time they see in the news, they go, "Ryan, Ryan, the Uyghurs are on the news, they're on BBC, they're on CNN," they're very happy. So they completely changed their mind, like a lot of people. So it changed the perceptions, and that's where I'm from. ئەسسالامۇئەلەيكۇم ھەممىڭلارغا. خوش كەلدىڭلار. مېنىڭ ئىسمىم شېرىپۇللا غەيرەت. كۆپىڭلار مۇمكىن فېيسبۇكتىن كۆرۈۋاتىسىلەر. كامېرامەنلەر كۈندەك بولمىغان. بىر ئەقىللىق ئادەم چوقۇم بەدەلنى ئەڭ تۆۋەن ئۆتەپ، پايدىنى ئەڭ چوڭ قازىنىش لازىم. بىزنىڭ ھازىرقى بۇ جەمئىيىتىمىزنىڭ ئىچىدىمۇ ياشلارغا ئورۇن يوق. چوڭلىرىمىز دەيدىغىنىمىز، بۇ سۆھبەت بولغان چاغدا ھەر بىر ئادەمنىڭ سۆزلەش ۋاقتى 2 مىنۇتتىن ئاشمايدۇ. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەتەنسۆيەر زۇبەيرە ئاپام، دولقۇن ئاكام، ئابدۇسالام ئاكام، ئۇبەيدۇللا ئاكا. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز دۇنيانىڭ ھەر قايسىدىن كەلگەن قېرىنداشلار. سىلەرگە خوش كەپسىلەر ھەممىڭلارغا. كۆپتىن كۆپ رەھمەت. كۆپتىن كۆپ رەھمەت. مەن ئويلايمەن، شەخسەن بۇ شەرقىي تۈركىستان ھازىرقى زامان تارىخىدىكى بىرىنچى قېتىم چوڭلىرىمىزنىڭ، يەنى داۋا ئىچىدە ئۇزۇن مۇددەت ۋەتەن ئۈچۈن جېنىنى كۆيدۈرۈپ، ۋاقتىنى چىقىرىپ، تىللارنىمۇ ئاڭلاتتۇرۇپ ئىش قىلىۋاتقان ئاكىلىرىمىز، ھەدىلىرىمىز ئولتۇرۇپتۇ. ھەممىڭلارنىڭ مۇشۇ يەرگە كەلگىنىڭلارغا بىرىنچىدىن كۆپتىن كۆپ رەھمەت. ئىككىنچىدىن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ساھىبخانلىقى بىلەن ھەممەيلەن بۇ يەردە ئولتۇرۇپتۇ. ياشلار ۋە چوڭلارنىڭ ئارىسىدىكى بۇ سۆھبەتنىڭ بولۇشى بەك مۇھىمتى ۋە بۇ سۆھبەتنىڭ ھازىر بولماقچىلىقىنىڭ بولۇشى مەن ئۈچۈن بەك ھاياجانلىق بىر مۇھىم ۋاقتى دەپ ئويلايمەن. شۇڭلاشقا ھەممەيلەننىڭ بۇنى مۇھىم دەپ بىلىشىنى ئۈمىد قىلىمەن. بىزدە بۈگۈن زۇبەيرە شەمسىدىن ئاپاش بار. زۇبەيرە ئاپاشنىمۇ مەنمۇ ئۇزۇن بولدى بىلگىنىمگە. خېلى جىق ئىشلارنى ئۇيغۇرلىرىمىزغا بەك جىق ئىشلارنى قىلىپ، ھازىر دېگەن Uyghur Human Rights Projectتا دىرېكتور بولۇپ ئىشلەۋاتىدۇ. Chinese outreach Chinese outreach, sorry, I was told director. Chinese outreach قىلىدۇ. On top of the various other works that she does as well. ئۇنىڭدىن كېيىن يېنىدا دولقۇن ئەيسا بار. دولقۇن دادام دېگەنمۇ مەن نەچچە قېتىم يۇثلارنىڭكىغا، ياشلارغا ئورۇنلاشتۇرغان ئىشلارنى قىلغانتى. ھازىر دېگەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى بولۇپ چىقتى. ئۇنىڭدىن كېيىن يېنىدا ئابدۇسالام ئالىم. مەن سىزنىمۇ بەكمۇ ھازىرلا تونۇشتۇق، بەكمۇ بىلىپ كەتمەيمەن، ئۆزىڭىزنى قىسقا تونۇشتۇرىمەن دېسىتىڭىز. مەن ئۆزۈمنى تونۇشتۇراندىم. ئىسمىم ئابدۇسالام ئالىم، ھازىر ئاۋسترالىيەدە ياشايمەن. مەن كىچىكىمدىن باشلاپ دىن ئوقۇغان، شۇنداقلا خەلقئارا قانۇن بىلەن ئىسلام قانۇنىدا ئوقۇپ ماگىستىرلىق ئالغان. ھازىر ئاۋسترالىيەدە دىنىي خىزمەتتە ھەم مەكتەپتە مۇدىرلىق خىزمىتىنى ئۆتۈۋاتىمەن. رەھمەت. ئۇنىڭدىن كېيىن خىدايەتۇللا ھاجىم باركەن بىز بىلەن. بۇ ئاكىمىز مائارىپ جەمئىيىتى باشلىقىنى ھازىرغىچە. ئەڭ ئىچىدە ئولتۇرۇۋاتقىنىمىز ھۈسەنجان ئاكىمىز بولىدۇ. ھۈسەنجان بەختىيار، فامىلىسى بەختىيار. ھۈسەنجان ئاكىمىز نورۋېگىيەدىن كەلگەن. يەنى نورۋېگىيە ئۇيغۇر ياشلار كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى. ھۈسەنجان ئاكام داۋا ئىشىغا بۇرۇندىن تارتىپ ئاكتىپ قاتنىشىپ كەلگەن ۋە ئۆزىنىڭ قولىدىن كېلىشىچە ياشلار رولىنى ئاكتىپ جارى قىلدۇرۇش ئۈچۈن ياردەملەرنى قىلىپ كەلگەن. ئەمدى قېشىدا بىزنىڭ پەزىلەت سىڭلىمىز بار، فىنلاندىيەدە. پەزىلەت ئەمدى دەيمىز، داۋا ئىشىغا كەلگەن چاغدا باشقىچە بىر، ئۆزگىچە بىر يېرى بار. نېمە ئۇ دېگەن چاغدا پەزىلەت ئۆزى فېمىنىست، يەنى ئاياللارنىڭ ھەق-ھوقۇقىنى قوغدايدىغان سىياسىي ھەرىكەتلەرنى فىنلاندىيەنىڭ ئۆزىدە ئېلىپ بارغان ۋە ھەم شۇنىڭدا مۇھىم بىر رولغا ئىگە بىر قىزىمىز، سىڭلىمىز. خانمۇرات فىنلاندىيەدىن. خانمۇرات ھەممىڭلار بىلىسىلەر، مۇشۇ ئۇيغۇر كارۋىنى دەيدىغان بۇ ئىشنى باشلىغاندىن كېيىن ئۆزىنىڭ ئاتا-ئانىسىنى مىسال قىلىش ئارقىلىق بىزنىڭ شەرقىي تۈركىستاندىكى ئازابنى، بۇ كونسېنترېيشن كەمپ ئەھۋالىنى، كامپ ئەھۋاللىرىنى پۈتۈن خەلقئاراغا ئوتتۇرىغا قويغان ۋە ھەم ياش، مۇشۇ خانمۇراتنىڭ تىرىشچانلىقى دېسەكمۇ بولىدۇ. فىنلاندىيە مۇشۇ يېقىنقى بولغان BDTنىڭ يىغىنىدا ئاكتىپ ھالدا خىتايغا مۇشۇ كامپنى تاقاش توغرۇلۇقنى ئوتتۇرىغا قويغان. شۇڭلاشقا ياشلارنى تونۇشتۇرۇپ ئۆتتۇق. سىلەرگە يەنە بىر قېتىم كۆپتىن كۆپ رەھمەت بۈگۈن ۋاقتىڭلارنى بۆلۈپ بۈگۈن كەلگىنىڭلارغا. ئەمدى ئاساسلىق نۇقتىنىڭ تېمىسى نېمە دېگەن چاغدا، ياشلارنىڭ شەرقىي تۈركىستان داۋاسىدىكى رولىنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمەكچى بىز. ئەمدى شۇنىڭ بىلەن بىللە بىرىنچى سوئالنى ئوتتۇرىغا قويايلى. ياشلارنىڭ شەرقىي تۈركىستاننىڭ داۋاسىدىكى رولى نېمە؟ پۈتۈن ئۇيغۇر جەمئىيىتىدە بۇ بىر كىرىزىس ھالىغا كەلدى. بۇنى ئۆزگەرتىشىمىز كېرەك. بۇ كىرىزىس نېمە دېسە، پۈتۈن ئاتا-ئانا بالىلىرىنى سەن ئارىلاشما بالام، سەن بۇ نېمىدىن ئۇزاق تۇر، بىزنى ئويلا دەيدىغان مۇشۇنداق بىر خاتا تەربىيە ياشلىرىمىزنى قۇلىقىغا سىڭىپ كەتكەندىن كېيىن پىداكارلىق روھى ئازلاپ كەتكەن. ئائىلىدىن كەلگەن بۇ روھ داۋاملىق مېنىڭ ئاتا-ئانام بىر نېمە بولامۇ، بىر نېمە قىلامۇ دەيدىغان مۇنداق قىل، ئەت دەيدىغان مۇنداق جاسارەتنى بىزنىڭ ئاتا-ئانىلىرىمىز تەربىيەدە بەرمىگەن. روھىي جەھەتتىكى ئاجىزلىقىمىزنى كۈچلەندۈرۈشىمىز كېرەك. بۇنى بىز نېمە بىلەن كۈچلەندۈرۈشىمىز؟ بۇ ئوزۇقلاندۇرۇشىمىز كېرەك. بىزدە ئىككى خىل ئوزۇق بار، يېمەك، بەدىنىمىز ئۈچۈن، ھايات يۈرۈشىمىز ئۈچۈن يېمەك-ئىچمەك كېرەك بىزگە. شۇنىڭغا ئوخشىغان روھىمىزنىڭ، مەنىۋىيىتىمىزنىڭكىمۇ ساغلام تۇرۇشى ئۈچۈن بىزگە ئۇنىڭغىمۇ ئوزۇق كېرەك. ئۇ ئوزۇق بولسىمۇ بىزگە دىنىي ئوزۇق دەيمىز، روھىي ئوزۇق. ئۇ ئۆزىمىزنى ئاللاھقا باغلاش، بىزنى ياراتقان رەببىمىزگە باغلاش. چۈنكى ئاللا بىزنى دۇنياغا ياراتقاندا مەقسەت بىلەن ياراتقان، بىكارغا يارىتىپ قويغان نەرسە ئەمەس. بىكارغا ھېچقانداق نەرسە يارالمايدۇ. بىز دۇنياغا ئاللاھنى تونۇش ۋە شۇ ئارقىلىق بىز ئۆزىمىزنىڭ ئۈستىگە يۈكلەنگەن مەسئۇلىيەتنى ۋۇجۇدقا چىقىرىش ئۈچۈن يارالدۇق. ئۇنىڭ بىرسى بىزنىڭكى ئۆزىمىزنىڭ ئەھۋالىنى، ئۆزىمىزنىڭ ۋەتىنىنى چۈشىنىش، ئۆزىمىزنىڭ ۋەتىنىنىڭكى بىزدىن تەلەپ قىلغان نەرسىلەرنى جارى قىلدۇرۇش بولسا، بۇ بىزگە قويۇلغان ئاللاھنىڭ بۇيرۇقى، دىنىمىزنىڭ بۇيرۇقى. يەنى بىز بۇنى توغرا تونۇپ يېتىشىمىز ئۈچۈن دىنىمىزدىنمۇ ئازراق ئوزۇق ئېلىشىمىز كېرەك. بۇنداق بولغان ۋاقتىدا بىز ئىككىلا تەرەپتىن مۇكەممەل بولغان بولىمىز، قىلغان ئىشىمىزدىنچۇ خاتىرجەم قىلىمىز. ئۇنىڭدىن ئەگەر بىز قىلىۋېتىپ تۇرۇپمۇ مەغلۇبىيەتتەك بىر نەرسە كۆرۈنۈپ قالغان ئەھۋال ئاستىدىمۇ بىزدە ئۈمىدسىزلىك بولمايدۇ. چۈنكى بىزنىڭ نېمىمىزدە مەن تىرىشتىم، مېنىڭ تىرىشچانلىقىمغا ئاللا ماڭا مۇكاپات بېرىدۇ، مەن زىيان تارتمايمەن. شۇڭا بىزنىڭ دىنىمىزدا ئۆلسەم شېھىت، قالسام غازى دەيدىغان مۇنداق بىر ئۇقۇم بار. بىز شۇنىڭغا، شۇ ئېتىقاد بىلەن ياشايمىز. بۇ ئېتىقاد بىز ئۈچۈن بەك مۇھىم. ئەسسالامۇئەلەيكۇم بارلىق قېرىنداشلار. مېنىڭ جاۋابىم بەك قىسقا. مەن بۇ سەۋەبنى ئىككى دەپ ئويلايمەن. ئەمدى ئۆزۈمنىڭ شەخسىي قارىشى. بىرىنچىسى، ما ئاكىمىز دېگەنگە ئوخشاش دىنىي ساپانىڭ بەك تۆۋەنلىكىدىن ياش بالىلارنىڭكى ئاكتىپچانلىقى بەك تۆۋەن. بەك قورقۇنچاق، ھېلىقى ھەممە نەرسىدىن قورقايدىغان. ئەگەرچە ئەمدى مۇشۇ ياشلىرىمىزدا بىزەر ئىمان بولغان بولسا، ۋەتىنىم ئۈچۈن، دىنىم ئۈچۈن قۇربان بولسام، مەن ئۈچۈن بىر شەرەپ دېگەن بىر ئاڭ بولىدۇ-دە، ئۇ چاغدا قورقمايتتى. ئاتا-ئانام تۇتۇۋالامۇ، سولاپ قويامۇ، ئېكېتەمۇ دېگەن ئاڭ بولمايتتى. بىرىنچى سەۋەب مۇشۇ. ئىككىنچى سەۋەب، ما چوڭلارنىڭ ما ياشلارنى قوبۇل قىلماسلىقى، ما ياشلارنىڭ كۈچىنى بەك ھېلىقى سەل قارىشى، ئاغزىدىن دېگەن بىلەن ھېلىقى ياشلارنى بەك بىزنىڭ كەلگۈسىمىز ئاق-شاق دەپ ئېغىزلا قاپ قالىدۇ، ئەمەلىيەت يوق. ئەگەرچە مۇشۇ ھېلىقى ياشلار بىزنىڭ كەلگۈسىمىز دېگەن مۇشۇ گېپىنى ئەمەلىيەتكە ئايلاندۇرالىغان بولسا، بۇ داۋا تېخىمۇ ياخشى بولۇپ كېتەتتى. مەن ئاساسىي نۇقتىغا، گەپنىڭ پوسكاللىسىغا كەلسەك، مۇنداق بىر نۇقتىدا ياشلارنى سەپەرۋەر قىلىش ئۈچۈن ئۆزىمىزنىڭ داۋا ئەخلاقىنى قىلىشنى. بىرىنچى، چوڭلار دېگەندەك ئەمەلىيەتتە ياشلارنى يېتەكلەش ئىشىنى باشلىشىمىز كېرەك. بۇ باشلاندى بىر قانچە يىل. بىز سەن شەخسەن دۇنيا قۇرۇلتىيى مۇنۇ سىڭىللىرىمىز، مۇشۇ يەردە نۇرغۇن بالىلىرىمىز بىزنىڭ بريۇكسېلدە، ئوسلودا، ھەر يەردە، ھازىر بۇرۇن بىر يەرگە يىغاتتۇق، ھازىر دۆلەتلەرگە بېرىپ قېلىۋاتىمىز. نېمە دېسە، بۇ ياشلارنى يېتەكلەش ئۈچۈن بۇرۇن بولۇپ باقمىغان ھادىسە. بىزنىڭ چوڭلىرىمىزدا بۇنداق بىر يېتەكلەش بولمىغان، بىز بۇنداق بىر نەرسىمىز بولمىغان. بۇ نەرسە تېخىمۇ ھەر قايسى دۆلەتلەردە تەرەققىي قىلىشى كېرەك، كېڭىيىشى كېرەك يەنى. ئىككىنچى بىرسى، ئانىڭدىن كېيىن مۇشۇ ياشلىرىمىزغا بىزنىڭ مىللىي مۇجادىلە تارىخىمىزنى، مىللىي كۈرەش تارىخىمىزنى سىڭدۈرۈش كېرەك، بىلىش كېرەك. بۇ مۇنداق بولۇپ قالغانمۇ دەپ. چۈنكى تارىخ كېلەچەك ئۈچۈن يول كۆرسەتكۈچى. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ ياشلىرىمىز ئالدى بىلەن بىزنىڭ چەت ئەلدىكى، ئەڭ ئازىندا چەت ئەلدىكى مىللىي مۇجادىلە تارىخىمىزنى ئۆگىنىش كېرەك. ئائىلىمىزدىن باشلاش كېرەك بۇنى. ھەر يەردە بۇ. ئۈچىنچىسى، بۇنىڭدا پىداكارلىق روھىنى يېتىشتۈرۈش كېرەك. بىزنىڭ ياشلىرىمىزدا قابىلىيەت، بىزدىن چوڭلارغا قارىغاندا ياشلىرىمىز قابىلىيەتلىك. ئەمما پىداكارلىق مەسىلىسى كەلگەن ۋاقىتتا پىداكار ئەمەس. نېمە دېسە، قابىلىيەت داۋادا پىداكارلىق قابىلىيەتتىن كېيىن كېلىدۇ. ئالدى بىلەن پىداكار. بىرىنچى نېمىسى ۋاقىت جەھەتتىكى پىداكارلىق بولۇشى كېرەك. چۈنكى ياش بالىلار ھازىر ما سوتسىيال مېدىيا دېگەن نەرسە چىقىپ كەتتى. سىلەر بۇنىڭغا ناھايىتى ئاكتىپ، ياخشى پايدىلىنالايسىلەر. ئەمما ۋاقىتنى ئاشۇ جىق ئېلىپ كېتىدۇ. بۇ داۋا دېگەندە باشقىلار تانسىغا بارغان ۋاقتىدا، دىسكوغا بارغان ۋاقتىدا، ئۇ يەرگە ساياھەتكە بارغان ۋاقتىدا ئولتۇرۇپ مۇشۇلارنى ئويلايدىغان بولۇش كېرەك، مۇشۇلارغا ھەرىكەت قىلالايدىغان بولۇش كېرەك. شۇنىڭ ئۈچۈن پىداكارلىق روھىنى يېتىشتۈرۈشكە تىرىشىش كېرەك. ياشلارنىڭ داۋالىرىمىزدا تولۇق رولىنى جارى قىلدۇرۇش ئۈچۈن ھازىرقى داۋا ئەخلاقىمىزغا قانداق ئۆزگەرتىش كىرگۈزۈشىمىز كېرەك؟ خىدايەتۇللا ئاكا، سىزدىن باشلىساق. داۋادا ياشلارنىڭكى داۋانىڭ سېپىگە كىرىپ رولىنى تۇتۇش ئۈچۈن، مەن دەيمەن، ھېلىقى ياشلارنى سىرتقا قېقىش ھەم مەسىلىسى ئەمەس. ئۇ دۇنيادا بۈگۈنكى كۈندىمۇ، بۈگۈنكى غەرب دۇنياسىدىكى تەشكىلاتلاردىمۇ داۋا بىر ئۆزىنىڭكى بىر تەبىئىي بىر مەرھەلىسى، تەدرىجىيلىكلىرى بارچۇ. ياشلار، مەسىلەن، ئۆسمۈرلۈكتىن، ئوتتۇرا مەكتەپتىن، ئۇنىۋېرسىتېتتىن باشلاپ ياشلار قولى دەپ، بۇ بىز ئۇيغۇرلارنىڭ ئىچىدىلا بولۇپ قالغان نەرسە ئەمەس. بۇ ياشلارنى يېتەكلەش، تەربىيەلەش ئاساسىدا. بىزنى بىر كىم تەربىيەلىمىدى. بىز ئۆزىمىز ئىنتىلىپ، يېتىپ چىرىپ، بۇ يەرگە چىرىپ قالدۇق مەيداننىڭ ئىچىگە. شۇنىڭ ئۈچۈن بىزدە كۆپ كەمچىلىكنى كۆرۈشۈڭلار مۇمكىن، ئەمما مەۋجۇت بار ۋەزىيەتتە بىز ئۆزىمىز بۇنى يارىتىپ مۇشۇ يەرگە كەلدۇق. بىزنى بىزدىن باشقا چوڭلار يېتەكلەپ، تەربىيەلەپ قويمىدى. بىز ئۆزىمىز يېتىپ چىدۇق. ئەمدى سىلەر يا ئۆزۈڭلار يېتىپ چىرىسىلەر، ياكى سىلەر تەدرىجىي شۇ يولغا كېلىسىلەر. مانا ئۆزۈمنىڭ پىكرىنى قىلىچ دېيىشتىن بۇرۇن دولقۇن ئاكامنىڭكى ھېلىقى ياشلار پىداكار ئەمەس دېگەن گەپكە ئۆزۈمنىڭ رەددىيەسىنى بېرىپ قوياي. ئۆزۈمنى مىسال قىلىپ سۆزلىمەيمەن. مەسىلەن، ئەركىنلىك كارۋىنى قىلىشتىن بۇرۇنمۇ بىز باشقا پائالىيەتلەر ئېلىپ بارغان، شۇ چاغدىمۇ ماتېرىياللارنى تەييار قىلىدىغان ئىشلار بولسۇن، ھەممىسىدە ئوقۇغۇچى بالىلار بار-دە، ئۇنىڭ ئىچىدە ئوخشىمايدىغان دۆلەتلەردىن. شۇ بالىلار ئۆزىنىڭ ئوقۇيدىغان ۋاقىتلىرىنى چىقىرىپ تۇرۇپ، كېچە-كۈندۈز دېگەندەك تەرجىمە ئىشلىرى بىلەن بىر نەرسىگە ياردەم قىلدى. ئەركىنلىك كارۋىنى جەريانىدىمۇ مەلۇم بىر دۆلەتكە بارغان ۋاقتىمىزدا ئۇ بالا تاكسىچىلىق قىلىدىغان بالا ئىكەن. ئۇ بالا ئىشلەپ بولۇپ، بىزنىڭ ئىشىمىزنى قىلىپ، دەۋانىڭ ئىشىنى. ئۇنىڭدىن كېيىن ئاخشىمى يەنە بېرىپ ئىشلىدى. قانچە سائەت ئۇخلىمىغانلىقىنى بىلمەيمىز. بۇ يەردە كامېرا تۇتۇپ تۇرغان بىر قېرىندىشىمىز بار. بۇ قېرىندىشىمىزنىڭ ئاتا-ئانىسى ئەسلىدە لاگېردا ئەمەستى. مېدىيا تەشۋىقات ئىشلىرىنى نورۋېگىيەنىڭ بولسۇن، ياۋروپانىڭكى سەۋىيەسىدە بولسۇن، بىزنىڭكى. شۇ ئىشلارنى شۇنداق پىداكارلىق بىلەن قىلىۋاتىدۇ. ئاتا-ئانىسىنى تۇتۇپ ئەكىرىپ كەتتى، ئاپىسىنىڭ ئىككى پۇتىنى سۇندۇرۇپ ئەچىقىپ قويدى. مەن يەنىلا ۋەتىنىم، مىللىتىم ئۈچۈن بۇ دەۋادىن ۋاز كەچمەيمەن دەپ شۇنداق نېمە قىلدى. يەنە باشقا بالىلار بار. مەسىلەن، مەن دانىيەگە بارغان ۋاقتىمدا دانىيەدە بىر ئۇيغۇر بالا بار ئىكەن. ئۇ بالىمۇ ئۆزى خىتاي پاسپورتى، دانىيەنىڭكى مەڭگۈلۈك ئىقامىتى يوق، ئۆزىنى ئاشكارىلىيالمايدۇ. ئەمما بىزنىڭ بۇرۇن تارتىپ بارغان ئىشلىرىمىزگە ياردەم قىلىۋاتقان بىر بالا، شۇنداق پىداكار بالا. مەن بارغان ۋاقتىمدا 3 سائەتلىك يولنى ماشىنا بىلەن ھەيدەپ كېلىپ، مەن بىلەن 45 مىنۇت بىللە گەپ قىلىشىپ، پىلانلارنى قىلىپ بولغاندىن كېيىن يەنە 3 سائەتلىك يولنى ھەيدەپ، يەنە 3 سائەت 45 مىنۇتلۇق يولنى ھەيدەپ قايتىپ كەتتى. ئۇنىڭمۇ بالىسى بار، پەرزەنتى بار، قىلىۋاتقان ئىشلىرى بار. رەھمەت. ئۆزۈڭلارنى ئاشۇنداق پاكىتلىق نەرسىلەرنى تەييارلايدىغان، ئاشۇنداق دوكلاتلارنى يازالايدىغان قىلىپ تەربىيەلەڭلار ھازىردىن. ئېھتىياجىمىز بار بىزگە. ئەگەر ھازىر شۇلار ئىشلار قولۇڭلاردىن كەلسە، مانا مەن بىلەن ئالاقە قىلىڭلار. ھەر قانداق ئاشۇنداق نەرسىلەرگە ئېھتىياجىمىز بار بىزنىڭكى. قولۇڭلاردا قەلەم توختىسۇن. ئارخىپ توپلاڭلار، يېزىڭلار، ئاشۇنداق نەرسىلەرنى ھەممىنى يىغىپ قويۇڭلار، ئارخىپلاشتۇرۇڭلار. ئاشۇلارنىڭ ھەممىسى سىلەر قىلالايدىغان ئىشلار. ئاشۇلارنىڭ ھەممىسىنى نەگە بېرىمىز، قىلالامدۇق، ئەمدى قانداق قىلىمىز دېسەڭلار، شۇ چاغدا ئىزدەڭلار. بىز شۇلارمۇ ئەمگەك، ئاشۇلار نۇرغۇن ئىشلار. ھازىر مۇ يەردە ئاكىمىز دېدى، ھېلىقى بىزنىڭ خاتا چۈشىنىش بولۇپ قاپتۇ. بۇ ياشلار بىلەن چوڭلار ئارىسىدا ھېچقانداق زىددىيەت يوق. بىز بۇ زىددىيەتنى دەپ بۇ يەرگە كەلمىدۇق، شۇنداقمۇ؟ بۇ بىز پەقەت چوڭلارنى قوللايمىز. چوڭلارنى ئەمەس، ھەرقانداق ۋەتەن ئۈچۈن جېنىنى پىدا دېگەن ئادەمنى قوللايمىز بىز. شۇنىڭغا مۇشۇ نەرسە ئېنىق بولۇپ كەتسە كۆڭلىمىزدە، بىز ھېچقانداق زىددىيەت ئەمەس چوڭلار بىلەن. پۈتۈن ھەتتا ئاشۇ ۋەتەن ئۈچۈن جېنىنى پىدا دەپ ماڭغان قېرىنداشلىرىمىز ئۈچۈن جېنىمىز پىدا بىزنىڭ. ئىنشائاللا. ئىنشائاللا. بىز ياشلار ئۈچۈن ئەڭ مۇھىم ئىش چىققان دېگەن ياشلارنىڭ ئاۋازىغا ھازىر ئاڭلاۋاتىدۇ بۇلار. بىز بۇلارغا بىلگۈزسەكلا ئاڭلايدىكەن. ئىنشاللا بۈگۈن ئۆگەنگەن ھەم ئاڭلىغان نەرسىلىرىمىزنى ھەممە تەرەپتىن يەنە ئويلاپ، بۇنىڭدىن كېيىن داۋامىمىزنى تېخىمۇ ياخشى كۈچلەندۈرەيلى. ئۇنىڭدىن، ئىنشاللا. ئۇنىڭدىن باشقا بۈگۈن دېيىشكەن نەرسىلىرىمىزنىمۇ ئېلىپ، ئەتە پۇرسىتىمىز بولىدۇ، بىر پىلاننى قۇرالايمىز. ئاكشن ئايتېملارنى بۇنىڭدىن كېيىن قانداق بۇنى، دولقۇن دادام دېگەندەك، بىر قېتىمدىلا بىر ئىش بولماي، ئەمەلىي قىلىپ، بۇنىڭدىن كېيىن تېخىمۇ بۇنىڭ ئۈستىگە بىلد قىلايلى دېمەك. قۇرايلى. يەنە بىر قېتىم بىزنىڭ چوڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت سىلەرنىڭ ۋاقتىڭلارغا. ۋەتەن ئۈچۈن جېنىم پىدا دەپ ماڭغان قېرىنداشلىرىمىز ئۈچۈن جېنىمىز پىدا بىزنىڭ. ۋەتەن ئۈچۈن جېنىم پىدا دەپ ماڭغان قېرىنداشلىرىمىز ئۈچۈن جېنىمىز پىدا بىزنىڭ.